روهي ناري ڊولپمينٽ آرگنائيزيشن پاران يوٿ افيئر گورنمينٽ آف سنڌ جي سهڪار سان B B S R R D B جي پروگرام تحت فيز آئوٽ ڪيل سکيا وٺندڙن کي يوٿ جي حوالي سان شعور آگاهي ٽريننگ ڏني وئي. پروگرام جا مهمان خاص madam Naseem Akhtar Mufeed principal اسٽيوٽا madam Humaira Shams, T R D P district officer madam Rehana Junejo deputy director social welfare Dadu, Abdullah Awais coordinator REDS Pakistan Mashooq Brahmani, C E O Sujag Sansar Akbar Panhwar, C E O Gorakh foundation social سماجي worker Mari Baloch, Abdul Hafeez Jatoi, district manager Sameeda Uzma, teachers Nasreen, teachers madam Azra Memon, C E O Nari development organisation Johi ڳالهائيندي چيو ته هي دور اڳتي وڌڻ جو آهي، جيڪا تربيت توهان 4 مهينن ۾ ورتي آهي انهي کي اوهان ڪارگر بڻايو، پريڪٽس جاري رکو ۽ ڪاميابين ڏانهن وڌو. پروگرام جي آخر ۾ سکيا وٺندڙ عاصمه ميمڻ، ڪشش پيرزاده، ڪائنات، مهوش، ڪنول ميمڻ، خديجه لغاري ۽ ٻين ۾ سرٽيفڪيٽ تقسيم ڪيا ويا.